کہ ما 80 کروڑ انویسٹ کناں، چاکہ 80 کروڑ پدا چونیا کمائینے؟ پدا چون تاکہ دزی نہ کنے تو چون کمائینے؟ چہ ما کہ عوام نمائندہ مئے نیت توکا نہ بوتا، چہ مارا مردماں وت ووٹ داتا۔ ہر پولنگ وتی وت تیار کتگاں۔ ہمے سنگتانی جذبہ کہ واجہ انو انچو پریشان آں۔ وسرا وا، برے ایشی ءَ دھمکی بدے واجہ تو، اگاں تو شتے گواہی دا ما ترا چوش کناں، برے آئی ءَ تو عمل ہمراہ بے ما ترا چوش کناں۔ منی واجہ نو دارگ نہ بی، تو وتی دگہ کاروبارے شواز بکن۔ اے تو زر ہرچی خرچ کتگاں، منی ہیالا ایشانی دگہ جاگہ کوشش بکن، یا یمن ممن ءَ مالے را دے پورا بباں۔ پہ اے مہلوک ءِ زرانی سرا نہ باں، اے مہلوک ءِ اوٹانی سرا، دزی ءِ سرا نہ باں۔ منی واجہ تو دگہ کاروبارے پٹ۔ ما یمن ءَ ما اشکتا کہ یا مالے را دی 1 لکھ یا بلکہ 10 لکھ رسی، تو ہما کاروبار ءَ جوائی بجاں۔ اے جوا تی ناکام اے، اے مہلوک ءَ ناکام کتا۔ منی اندازہ اے آؤکیں ہر الیکشن بہ بی، مہلوک مئے گیشتر جذبہ پیدا باں۔ اے مہلوک ءَ کہ ما جذبہ گنداں، نو تو پولنگاں اے وڑی دزی کت نہ کنے۔ تو مارا رد داتا، کل کتا۔ نو ترا کلا بھی واجہ نیلاں۔ ما ترا اے کلا نیلاں کہ تو اے کار کتا۔ گوستگی چہ ما نہ سمجھے کہ اے وڑیں دندا نو شروع بی۔ وت سرکار ءَ داتا کہ فارم 45، فارم 45، 45 نمبر ہمیشی کہ ہما پولنگ ءِ سرا پریزائیڈنگ افسر ایجنٹ ءِ دستا دنت۔ ما نزانتا دگہ 47 ہستی دزی ءِ۔ ما 45 داشتا، واجہ نے 47 شروع کتا۔ واجہ 47 کاری نہیں، واجہ سمجھا بھی نیتکگاں۔ آئی انچیں کار کتا، وتی واسطہ پد انچیں ایر کتا، نو انچو عذاب نہ چون دزیاں بے وتی بداراں۔ نو واجہ تی دزی دارگ نباں۔ و انشاءاللہ شمے کیس لگتا 15 تاریخ ءَ پیشی، چاکہ ہر یکے ءَ را تو الزامے جنے، آئی ءَ را دفاع ءِ موقع سرکار داں، عدالت ہستاں، آئی ءَ را 15 تاریخ ءَ آئی ءَ لوٹی آ وتی گپاں جاں، دیما مئے پیشی چلاں۔ منا یقینی او ہم پاکستان ءِ جج و عدالتانی سرا کہ انصاف ءِ امید مارا ہست، اے واسطہ کہ باز درستیں جج بکاؤ بلکہ نباں۔ ما امید کناں کہ اے ٹریبونل جوڑ بوتگاں، ایشان بازیناں نوں انصاف رستا، نوں سے چار سیٹ انچیں طاقتوریں مردم بوتگاں، آ دور کتگاں۔ ما امید کناں کہ اے دزاناں جلدی شمارا چہ دور کن، شمئے اصلی عوامی نمائندہ کہ ما شمئے 8 فروری ءَ نمائندہ اوں، مرچی نمائندہ اوں، باندا نمائندہ اوں، انشاءاللہ تعالی مئے شمئے رشتہ اللہ گیشتر مضبوط بکن۔ آؤکیں وقت بچا لیڈرشپ ادا چہ جوڑ بو، من کجا چہ اتکگوں؟ ضروری ہر رو ما ایم پی اے بی۔ اے وتی طاقت ءَ بدارے۔ انچو کہ یاسر ازیا فرینکن ءِ وڑیں طاقتوریں مردمانی پولنگ ءِ سرا وپتگاں، ناکو حیدر وڑیں کماشیں مردماناں لٹ آنے بڈا بوتگاں، تپنگ و تیر بوتگاں، واجہ الہی بخش زی نشتگاں۔ ایشی ءِ باوجود واجہ شما شکست داتگاں۔ ہر جاگہ ءَ کہ نیشنل پارٹی اکثریت بوتا، اے واجہاں ٹوپ و بم جتا۔ سرکار ءِ رپورٹ ہمیشاں۔ اے کس ءَ دگرا نہ جتگاں۔ اے درستیں ٹوپ و بمب ہمے واجہانی وتی بوتگاں۔ چارتے کہ ادا ناصر آباد ءَ ووٹ بہ بی، ادا نیشنل پارٹی 2000 ووٹ کہ ما دزیاں کو پورا کناں۔ شن دزی ءَ وت اندازہ جتا کہ ما ہچو جاگہ پولنگ ءَ ٹپا جناں، بلے کجا پورا باں؟ ہیر آباد ءَ 1000 ووٹ بہ بی، نودزہ 1000 ووٹ برچی، ایشاں جان بوجھ کے کتگاں۔ ہر جاگہ کہ آہاں پوزیشن نہ بوتا، انو آہانی طریقہ کار مختلف ہی چکر بوتا۔ و انشاءاللہ منی واجہ، منی اللہ ما اے درستیں ہنرانی درگیتکگاں۔ و آ وہد دور نہیں کہ شمارا انصاف رسی، شما وتی نمائندہ وت بے، شما وتی علاقہ ءِ حقانی ہرچی کہ وسائل باں وت استعمال کنے۔ انو ما کوئٹہ اشتگتاں یا واجہ مارا سنگتی ملے، گوشی گوستگیں بجٹ ءَ 12 ارب کلداری علاقہ اتکا۔ منی ہیالا 12 ارب کلدار ءَ ما 12 کروڑ ءِ کار ادا نہ گنداں۔ آئی ءِ وجہ چی؟ آ سوداگر آتکگاں۔ چاکہ گوستگیں پدا ما ہمے انٹرویو چہ کوئٹہ ءَ با پروجیکٹ ڈائریکٹر کہ رفیق صاحب بوتا، آ ادا تربت ءَ بوتا، تربت ءَ کہ بنائینتا۔ ہمودا صحافی ءَ جست کو، رفیق صاحب، ڈاکٹر صاحب ءِ دورہ 2013 ءَ تو چچو زر خرچ کتا تربت ءَ؟ گوشی، یا ارب و نیم۔ آئی ءَ 1 ارب و نیم خرچ کتا، پوری تربت جلونا کتا، آ 12 ارب ادا گندگ نہ با۔ شی معنی اشی عوامی نمائندہ ءَ گو دزانی فرق ہمے ظاہر ایں۔ مرچی تی تربت ءَ یونیورسٹی گندگ باں، ٹیکنیکل ادارہ گندگ باں، انجینئرنگ یونیورسٹی گندگ باں، میڈیکل کالج گندگ باں۔ اے ہمے سیاسی نمائندہ و ڈاکٹر مالک صاحب ءِ ہما جہد ءَ 88 ءَ 90 ءَ وزیر تعلیم کہ بوتا، ہما گونڈو کہ ٹیچر لگتگاں، جنین ایجوکیشن کہ دیما شتا، ہما تسلسلی مرچی تربت یونیورسٹی ءَ 4000 گونڈو داخلہ رستا، دگہ 1700 گونڈو ءَ را داخلہ جاگہ نہیں یونیورسٹی ءَ۔ آئی ءَ گنجائش نہیں، چا کہ گوستگیں دورا ڈاکٹر صاحب ءِ زی حکومت بوتا، آ فنڈ داتا، کہ گونڈوانا مطلب اسکالرشپ بدیے، داخلہ ببا۔ نو آنا اسکالرشپ کے داں؟ آنا کے وانینی؟ کئی چکت غریب چکتا للین و چربک گونڈو یا ہوشاپ گونڈو بیتے اودا داخلہ بزوری آئی رسی۔ چاکہ آہانی کوشش ہمیشی کہ ما ادا ایجوکیشن ءَ کم بکناں تاکہ بے تعلیم بہ بی، مردم تعلیم مہ بی، مارا ووٹ برسی، ما دزی کناں۔ منی واجہ، آ دور گوستا و نیشنل پارٹی ءَ اے کار کتا، اے شعور داتا سیاسی، ضروری نہیں ہر رو ما ایم پی اے بباں۔ چمدا چی ایم پی اے در اتکاں، تو سیاسی طاقتے بیار۔ منی وڑی عام پولیٹیکل ورکر اے جاگہ اتکاں، باندا ہمے دیوان ءَ چہ یکے پیدا بوت کن۔ ما شو انچو بکنن نے، پارٹی ہرکا بوتے اوشتارینی، آئی ءَ را پہ مردم ووٹ بدیاں، چو گوستگیں دورا بوتا، و آؤکیں وہد ہمے وڑ بی، اے دو نمبرانی شکست ہمیش انت۔ وتی پارٹی ءَ مضبوط کنے، وتی صفا مضبوط کنے، ہر میتگ ءَ وتی علاقہ، وتی پارٹی ءِ کارنر میٹنگ جد و جہد بکنے، آؤکیں وہدا میں انشاءاللہ منی واجہ امین ءِ گوما ریکویسٹ ایں، واجہ ناصر میں تحصیل تمپ ءِ صدر ایں، باید ہمیش ما تمپ ءَ ہمے وڑیں پروگرام بکناں تاکہ ما وتی مخلوق ءَ گوں علاقہانی یکجاگہی بکناں۔ عام مردم ءِ رشتہ مرچی کہ ادا نشتگاں، چہ گومازی ءَ بگر تا اے علاقہ درستیں حلقہ ءِ مردم، تمپ و کلاتوک و کلاگ و اے درستیں پارٹی ءِ سنگت یکی دومی ءَ بزاناں، ہماہنگی بہ بی، وتی پارٹی ءَ مضبوط بکنے، ڈاکٹر مالک صاحب ءِ دست ءَ مضبوط بکنے، تاکہ اے دو نمبر آؤکیں وہدا ووٹ ءَ اوشتات مکناں، عام پولیٹیکل ورکرانی ایریا بی۔ منت وار شما واجہ۔